بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من یعنی کہ شمے دیما اے گپ جناں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت، یعنی کہ پیغمبری 5 سال پورا بیتاں کہ مسلماناں واجہ صلی اللہ علیہ وسلم اجازت دات کہ برے حبشہ یا ایتھوپیا ہجرت کنگے بھی شمارا اجازت استیں۔ اے پنچمی سالہ نبوتے۔ تو ششمی سالہ بھی باز مسلماناں تکلیف داتگے نا۔ تو یک رندے چون بیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم صفا پہاڑی ڈپہ چہ آئیگا یا آ نیمگا چہ ابو جہل بھی اچانک کئے۔ تو ابو جہل کہتے ہیں، ابو جہل باز جو ہستیں واجہ صلی اللہ علیہ وسلم زاد انتے۔ تو یک باندی است سرداری، آئیا درائیں ہبر اشکتاں۔ آئیا بھی وش نبیت دلا کہ پیغمبر واجہ صلی اللہ علیہ وسلم کہ امینیں، صادقیں، کہ آئیا زاہ بداں ابو جہل، آئیا چون کو کہ واجہ صلی اللہ علیہ وسلم پت برات حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حال داتی۔ گوشتی کہ اے ابو عکاشہ، منی کلا آئی لقب بیتا، گوشتی اے ترا خبریں ابو عکاشہ کہ تئی برازت محمد صلی اللہ علیہ وسلم باز غلیظیں، ناپاکیں زاہ داتا ابو جہلا۔ تو حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جذباتا کہتے ہیں۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ معمولی مردمے نبی، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ یک بہادریں مردمے بیتیں۔ آ جو استیں یک شکاری بیتیں، شکار کنتیں۔ اور حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ہر وقت تیر کمان بھی سرا یعنی کہ گون بیتا۔ آ جو استیں شکارا چہ واپسی آئیگا لگی، انچو ہمے جو استیں یک باندی جنینی بیتیں، ہمے گندیتی گوشیتی کہ ابو جہلا تئی جو استیں برازت زاہ داتا۔ ابو جہل زہر کہتے ہیں، ابو جہل جذباتا کہتے ہیں، روتیں ڈھارک جو استیں ابو جہل تلاشا۔ تو ابو جہل بیت اللہ شریف، حرم شریف بھی ہمودا نندی دیوانی نشتہ بھی۔ تو یعنی کہ قریش دگہ سرداراں اے بھی نشتہ بیتا۔ یعنی کہ چو دیوان کنا، حال احوال کنا۔ تو حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ وتی کمانا کشی روتیں ابو جہل سرا جو استیں سکا جنتی۔ ابو جہل حیران بیتی، ہی چے بیتا؟ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شی کی گوش بدار، ناپاکیں مردم، گوش بدار، من بھی تو منی برازت جو استیں زاہ داتا محمد صلی اللہ علیہ وسلم، من بھی جو استیں آئی دین سرایاں، من بھی جو استیں آئی گوشاں کہ اللہ رسول، من بھی جو استیں گوشاں کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم حق سرائیں، اور من بھی جو استیں ایمان آرتا قرآن سرا، من بھی ایمان آرتا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا کہ آ اللہ رب العزت پیغمبریں۔ ہمے پیم جو استیں گوشی۔ دگہ مردم پاد کایاں حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ گرگے واسطہ، ابو جہل جو استیں منع کنتے، نہلیتے، گوشیتے کہ یل بدے، ایشاں ہچ مگو۔ تو بہرحال ہمے پیم حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ واپس لوگا روتیں، بے چین بیتیں کہ من چے گوشت۔ شیطان آئی دل تہا وسوسہ مان کنگا لگی کہ شیطان گوشیتی کہ تو چے کتا؟ تو ابو جہل دیما چے گوشتا؟ تو جو استیں وتی پت و پیرکے دین یل داتا۔ ہمے خیالات آئیگا لگی، آئیگا لگی۔ سجیں شپا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ واب نیتیں، دعا لوٹی، اے اللہ، کئے حق سرائیں، کئے ناحق سرائیں، من نزاناں۔ اے رب العالمین، دعا لوٹی۔ پدا سوب بی، بانگواہ بیتیں، پدا روتیں بیت اللہ، خانہ کعبہ جو استیں ہمودا دعا لوٹی، اے اللہ، منا جو استیں منی دلا پچ بکن، اگر واجہ محمد منی برازت حق سرائیں تو منا جو استیں دلا پچ بکن، من جو استیں ایمان کاراں، وشے قرآن سرا ایمان کاراں، اگر یہ ناحق سرایاں تو منا دیر بکن شن چے۔ تو پدا جو استیں لوگا روتیں تو اللہ رب العزت تجلی، اللہ رب العزت نور جو استیں حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دلا کہتیں۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دل پچ بیتیں۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ مبارک دل پچ بیتیں، یعنی کہ دل مائل بیتی، طبیعت مائل بیتی کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت پیغمبریں، اللہ رب العزت جو استیں رسولیں۔ ہمے پیم حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ مسلمان بیتیں، روتیں واجہ صلی اللہ علیہ وسلم کرا، وتی برازت کرا، اے پیم نہ سوچی، تکبر نہ کاں، اے تو زیگیں چکے، اے و کسانیں، من اشی سرا ایمان بیاراں، منی برازت کیں، من اشی سرا ایمان بیاراں، اے پیم بلکہ نہ سوچی کہ دلا جو استیں مطمئن کاں، دل نرم بیتیں، آ واقعی اللہ رب العزت پیغمبریں۔ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم گوشی کہ ہاں، شما جو استیں یعنی کہ چے جو استیں پیغام دے، چے شمے کلامے، اللہ واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم اسلام باروا حضرت حمزہ گوشی، وتی پتے براتا گوشی، وتی باروا گوشی، تو حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ جو استیں پیغمبری یعنی کہ ششمی سالا مسلمان بیتیں۔ تو ہمے وہدی سئے روچا چہ رند یک باز مزنیں بہادرے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آ بھی جو استیں مسلمان بیتیں۔ آ چتو مسلمان بیتیں، انشاءاللہ آئی واسطہ بھی یک بلائیں یک گپے ٹاپکے، انشاءاللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بارو اڈ کناں تو ہمودا شمارا گوشاں۔ مختصر ہمشیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا، دو مردمانی واسطہ دعا لوٹتا واجہ صلی اللہ علیہ وسلم۔ کتاباں لکھتا، یکے کئے بیتا؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نام بیتا عمر بن خطاب، اور دومی دگہ عمر بن ہشام۔ اچھا، عمر بن ہشام اگر شما اردو کتاباں پچ کنے نا، عمر عین میم را واو لکھتا، واو ہمیکیا لکھتا، ایک ہمیں فرق کنگے واسطہ۔ اگر واو دیما کہتے تو اشی صحیح تلفظ بیتے عمر۔ عمرو بھی گوشنتی، لیکن صحیح تلفظ بیتیں ایشی عمر۔ یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا دو مردمانی واسطہ، یکے عمر بن خطاب واسطہ اور دومی عمر بن ہشام واسطہ۔ یعنی کہ ابو جہل جو اصل نام بیتا عمر بن ہشام۔ تو عمر بن خطاب، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، عمر بن ہشام دوئینانی درمیان فرق کنگے واسطہ جو استیں محدثیناں یا محققیناں چون کتا کہ ابو جہل جو اصل نام بیتا عمر، آئی دیما واو پر کتگے تاکہ فرق بی بی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اور اے یعنی کہ ابو جہل نام درمیانا۔ تو ہمیں فرق کا اگر شما اردو کتاب پچ کنے یا جو استیں عربی کتابانی تہا بھی ہمیں فرق جو استیں وضاحت سرا جو استیں وضاحت انگو ہور لکھتا۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم ہمے دوئیں مردینانی واسطہ دعا لوٹت، اے اللہ عمر بن خطاب مسلمان بکن، اے اللہ عمر بن ہشام جو استیں مسلمان بکن۔ بلے جو استیں واجہ صلی اللہ علیہ وسلم دعا قبول بیت عمر بن خطاب باروا۔ عمر، جوشنتی ابو جہل جو عمر بن ہشام بیتا، آئی باروا جو استیں دعا قبول نہ بیت۔ تو بہرحال نی جو استیں کافر حیران بیتاں، پریشان بیتاں، مکہ سردار، چیئے کہ آئینی سرداری روگیا، آئینی وڈیرا پنی روگیا، چیئے کہ اچھے واجہ صلی اللہ علیہ وسلم سر ایمان کاری، آئیے جو استیں پیروکار بنی، ظاہر گپے سردارانی وڈیرانی آئینی جو استیں ویلیو کم بیگا لگے، نی پریشان بیتاں۔ اے جو استیں تقریباً نبوت پیغمبری یعنی کہ ششمی سالہ، انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم عمر بھی تقریباً 46 سال چیزے برزیا اے واقعہ جو استیں بیتگاں۔ تو بہرحال مرچی ما سوچگاں ہمینچو کافی ہیں۔ تو اگر ابو جہل جو استیں، بسمجھے اے جو استیں کچکانی پیما جو استیں جنگ بدرا، اے ہما ابو جہل ہیں کہ جنگ بدر زمانگا دو کسانیں معصومیں برات کہ نوک نوک لاتے گوشاں کہ ورنا بیتگاں، 14، 15 سال بیتگے، معوذ معاذ جو استیں ابو جہل جو استیں، یعنی کہ ابو جہل جہنم ءَ روان دات۔ ابو جہل بلائیں جو استیں کمانڈرے بیتا، چیف آف آرمی بیتا اور جنگ بدرے جو استیں کمانڈ کنگا بیتا۔ تو جنگ بدر سورۃ الانفال بھی الگیں، یعنی کہ منا یقین ہے کہ جو استیں تقریباً ختم بیتا۔ اگر شما بچاریتی سورۃ الانفال مکمل طور پر جو کمانڈ کنگا بیتا، آ ابو جہل بیتا۔ تو بہرحال مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بی بی، تو سبسکرائب بھی بکنے چینلا، تو شریں چیزے۔ السلام علیکم۔